پیام پرزیدنت جمهوری تاجیکستان همچون حجت مهم سیاسی به حساب رفته در برابر این مسیر منبعده رشد و انکشاف تمام سمت‌های سیاست داخلی و خارجی را معین می‌نماید. ببینید که در پیام امساله پیشوای معظم ملت محترم امامعلی رحمان به مسئله‌های اشاره کردند که آینده درخشان کشور عزیزمان محض از همین دستور و سپارش‌های رهبریت عالی به واسطه یعنی وابستگی بزرگ دارد. آغاز پیام امساله پیشوای معظم ملت از دو رویداد مهم تاریخی و رویداد مهم سال 2025 آغاز گردید که محض در آن سال با تاکید پیشوای معظم ملت دستاوردهای مهم دولت جمهوری تاجیکستان به دست آورده شدند و بینید که در آغاز پیشوای معظم ملت از آن دو رویداد مهم تاریخی بیان کردند. یکی این معرکه مهم سیاسی انتخابات وکیلان مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان که ماه مارت سال 2025 یعنی در جمهوری تاجیکستان در فضای تنتنوی و فضای ثبات و آرامی کامل در کشور عزیزمان برگزار گردید. این یک رویداد بسیار مهم سال 2025 می باشد، زیرا تجربه جامعه بین المللی نشان میدهد که در هر کشوری که محض معرکه انتخاباتی که یک عنصر اساسی یا نشان اساسی جامعه دموکراتی به حساب می رود، وقتی که در فضای تنتنوی، وقتی که در فضای ثبات کامل سیاسی برگزار می شود، محض همون کشور ثبات است، کشور امن است و کشور موفق در عرصه بین المللی به حساب می رود. بنابراین خوشبختی بزرگ ما این است که محض جمهوری تاجیکستان تحت سیاست خردمندانه رهبر دولت ما محترم امامعلی رحمان همین معرکه مهم سیاسی در یک فضای خیلی آرامانه و شفاف و دموکراتی برگزار گردیده بود که در آنجا ناظران بین المللی حضور داشتند و بهای خیلی بلند رو به مردم شریف تاجیکستان دادند که وقتی که معرکه مهم انتخاباتی در فضای ثبات سیاسی کامل برگزار می شود، این از معرفت و مدنیت بلند سیاسی شهروندان گواهی می دهد. رویداد دیگری که به تاکید پیشوای معظم ملت نه تنها یک دستاورد سال 2025 بلکه یک رویداد تاریخی اعتراف شد و بیان گردید، این مسئله با پررگی حل کردن بحث سرحدی بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان همسایه ما می باشد که با گفت پیشوای معظم ملت این یک رویداد تاریخی است. واقعا هم تاریخی است، زیرا که ببینید که پیشوای معظم ملت هم تاکید کردند که محض همین رویداد یعنی همین سازشنامه‌ای که بین جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان طریق مصلحت‌آمیز، طریق مذاکرات و طریق آسایشته به امضا رسید، این یک سازشنامه بود که با بحث 100 ساله دو کشور یعنی خاتمه بخشید. البته وقتی که ما در تجربه مناسبت‌های دیپلماتی امروز تحلیل میکنیم، چنین تجربه یعنی به طریق مصلحت‌آمیز، به طریق آسایشته دو کشور مسئله سرحدی خود را به کشور سیام و به میانرو حل کرده باشند، چنین تجربه بی‌نظیر است و خیلی نادر است که خوشبختانه این هم باشد. وقتی که ما تحلیل عمیق میکنیم از اراده قوی و سیاست صلح‌جویانه پیشوای معظم ملت محترم امامعلی رحمان گواهی میدهد که این خوشبختی بزرگ ملت تاجیک، خوشبختی بزرگ دولت صاحب استقلال ما هست که امروز با کشور همسایه یعنی یگان مشکلات سرحدی ما نداریم. چون این تجربه در نسبت به جمهوری ازبکستان هم بود که خوشبختانه مسئله های بحث سرحدی خاتمه داده شدند و امروز مناسبت های دیپلماتی، مناسبت های تجارتی و مناسبت های اقتصادی این دو کشور نمونه عبرت در منطقه می باشد. برای همین وقتی که ما امروز با پیام امساله پیشوای معظم ملت نگاه میکنیم، پیش از همه درک میکنیم که این پیام امساله پیام خودشناسی ملی
ва як паёми ифтихороти миллӣ ба ҳисоб меравад. Зеро бубинед ки аз оғоз то ба анҷом пешвои муаззами миллат бештар ба он масъалаҳое такя карданд ва таъкид карданд ки онҳо бевосита ба худшиносии миллӣ ва ба ҳуввияти миллии миллати бузурги мо тоҷикон рабт дорад. Бубинед ки бо ташаббуси асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат муҳтарами Эмомалӣ Раҳмон дар пойтахти ҷумҳурии Тоҷикистон шаҳри Душанбе яъне ду марказ бунёд мешаванд ва дар паём садо доданд ки яке маркази тамаддуни ориёӣ ва дигаре маркази байналмилалии Наврӯз бояд таъсис дода шавад ки ин пеш аз ҳама ба асолати миллӣ баргаштани миллати бузурги мо ба ҳисоб меравад. Зеро бинед ки ду марказе ки дар шаҳри Душанбе бо ибтикори бевоситаи президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон таъсис дода мешаванд, назирашон дар ҷаҳон нест. ва ин албатта пеш аз ҳама ифтихори бузурги миллати тоҷик аст ва ифтихори бузурги тамоми тоҷикони ҷаҳон аст. имрӯз зиёда аз 150 миллион тоҷикони сартосари ҷаҳон Тоҷикистонро ҳамчун хонаи умеди худашон эътироф мекунанд ва дӯст медоранд.